منهنجي مٿي الله جا احسان آهن. رب ڪريم تون ان الله جي ڪامل ولي جي نالي تي هتي خيرات ڪر، ڪي مسڪين کي کاراء، يتيم کي کاراء، جماعت کي کاراء ۽ نعرو هڻ، مرشيد جي دربار ۾ تو جي لاء هٿڙا کڄندا، جيڪڏهن ڪنگال آهين ته دنيا جو بادشاهه بني ويندين. سبحان الله واه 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 سائين. ڇو نه بني دنيا جو بادشاهه؟ انهن قلندرن جو ته ڪم اهو آهي، جن ڏانهن نظر کڻي نهاريو، تن کي نهال ڪري ڇڏيو. جن ڏانهن نهاريو، ان جا ٻئي جهان موچارا ٿي ويا. ان رهبر روضي ڌڻي جي پياري جماعت اڄ جو اهو پاڪ عرس، جنهن جو نالو آهي عرس سڪندري ملهائي رهي آهي. الله تبارڪ و تعاليٰ جل شانه جي پاڪ ڪلام کي مون جيڪو پنهنجي گفتگو جو موضوع بنايو، ان ۾ رب ارشاد فرمايو. واتبع سبيل من اناب الي يعني انهن جو رستو اختيار ڪر جيڪي پنهنجون دليون رب ڏانهن رکن ٿا، جيڪي دليون پنهنجي رب ڏانهن رکن ٿا، جنهن جي دلين جي اندر رب وسي ٿو، انهي ماڻهن سان، انهي انسانن سان پنهنجي دل جي لو کي لڳائي رک. الله تبارڪ و تعالي جل شانه جي پاڪ ڪلام جا اهي الفاظ آهن، جن ڪلام جي تاثير ايڏي آهي، جتي انسان ٻڌي ٿو، جنهن جي زبان مان ٻڌي ٿو، رب جي ڪلام جي مٿان قربان وڃان ته مؤمن کي گهرڻ هئڻ گهرجي، ان انسان جو پاسو وٺي، ان انسان ساڻ ٿئي، ان سان گڏ لڳي وڃي، ان سان ڀيڙو هلي، ان سان اٿڻ هجي، ان سان ويهڻ هجي، ان سان کائڻ هجي، ان سان سنگت هجي، ان سان صحبت هجي، ان سان محبت هجي، ان سان پيار هجي، جن انسانن دنيا کي ترڪ ڪري الله ڏانهن رجوع ڪيو آهي، ان کي چون ٿا اولياء الله ولي، ان ولي جو به ڪمال هڪڙي دفعي اسان جو هڪڙي پاسي رهبر آهي، ٻئي پاسي اهل رسول آهي، رهبر ته پنهنجي جڳهه مٿي قربان وڃان، اهل نبي اولاد علي جي شان مٿان اسان کي مرشد مليو آهي، روضي وارو ته به اهل نبي آهي. اهل نبي جي وڏي شان آهي. ان جا کوڙ مريد، کوڙ ان جا خليفا، جنھن پنھنجي زندگي الله تبارڪ و تعاليٰ جي راھ ۾ مولائي ڪريم کي ياد ڪندي گذاري ڇڏي، ان خليفن جي ڳالھ، انھي مريدن جي پچار ڪهڙي ڪريان، جن خليفن جي ڳالھ اسان ڪرڻ چاهيون ٿا. رب پاڪ جو قسم، اسين جڏھن تواريخ پڙھون ٿا، محمد راشد رهبر روضي ڌڻي رحمة الله عليه جي، جڏھن رات جو ٽائيم ٿيندو هو، دنيا ستي پئي هوندي هئي، صرف پير ڪونه هو، صرف ولي الله ته هو، پر حافظ به هو، قاري به هو، مفتي به هو، متقي به هو، پرهيزگار به هو، شريعت جو هڪڙو امام به هو، دنيا کي نور عرفان ڏئي ڇڏي، جيڏانهن کڻي نظر نهارين، ان کي نهال ڪندي ويا، جڏهن رات جي ٽائيم مصلي تي بيٺا هوندا ها، رمضان شريف جو مهينو هوندو هو، محبت واري پٺيان جماعت هوندي هئي، صحبت واري نماز هوندي هئي، پڙهڻ وارو پير هجي، پٺيان بيهڻ وارا مريد هجن، پير به عام پير نه هجي، پير به اهل نبي، اولاد علي، حضرت محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه جهڙو جوان مصلي تي بيهي، پٺيان بيهڻ وارا ان جا غلام هجن، ان جماعت جو ڇا هوندو هو جنهن جي رب تبارڪ و تعاليٰ اهڙو مقام مرتبو عطا فرمايو. سبحان الله سبحان الله سائين واه سائين واه بيشڪ. الله تبارڪ و تعاليٰ جل شانه جو ٻانهو پوري رات بيهي جماعت کي قرآن شريف سڻائيندو هوندا، 30 تاريخ. قربان وڃان ڪيڏي سونهاري جماعت اڳتي امام بيهڻ وارو امام بيهڻ وارو آهي ته آل نبي اور پٺيان بيهڻ وارا آهن غلام مصطفيٰ انهن کي پڙهائڻ وارو انهن جو رهبر آهي منهنجا سڄڻ هي جو توکي يادگيري ڪرين پيو نه ته اڃا توکي به مرشد جي دربار ۾ تو جو نالو باقي آهي. تون جيڪو عرس ملهائين پيو، تون جيڪو خوشي ڪرين پيو، تو جيڪو هتي ماني کارائين پيو، تو جو لنگر کارائين ٿو، هي تو جو ڪمال ڪونهي، تو جي ان جو ڪمال ڪونهي، تو جي ٻني جو ڪمال ڪونهي، تو جي جاگيري جو ڪمال ڪونهي، اهو سڄو سارو ڪمال ان روضي ڌڻي بادشاهه جي نگاهه ولايت جو آهي، جنهن جي نگاهون اڄ به تو جي مٿان آهن، ڪلهه به تو جي مٿان هجن، پر تو جي دل جڏهن صاف هجي، تو جي دل جي اندر نور محمدي جو چراغ. جلندو هجي ته روضي ڌڻي جون نگاهون قيامت تائين دائم قائم هونديون. سبحان الله سبحان الله. ان نگاهن جو صدقو آهي. آئون نوجوانن کي داد ڏيان ٿو جن پنهنجي محبت سان، ڪشش سان، پيار سان، لگن سان اهو بابرڪت محفل سجائين ٿا. خدا ڪريم انهن جا گهر، انهن جا در، انهن جون دليون سدائين آباد فرمائي. منهنجا پيارا ڀاء. الله تبارڪ و تعاليٰ جل شانه جن ڪامل ولي جو هڪڙو مريد هو، جنهن جو نالو هو محمود نظاماڻي. اوهان لڳ ڀڳ ڳالهه ٻڌي هوندي، پر الله تبارڪ و تعاليٰ جل شانه ان ٻانهي کي مريد ٿيڻ کان اڳ ۾ جمعدار ماڻهو هو. جاگيردار هو، وڏيرو هو، سوين ايڪڙ زمين هئي، نه خدا ياد هو، نه شريعت جو پتو هو، نه طريقت جو پتو هو، نه ڪلمي جو خبر هئي، سدا مست ماڻهو هو، لکن جي تعداد ۾ زمين هئي، پوکيو ويٺو هوندو هو، سڄو ڏينهن رش لڳي وئي هوندي، ماڻهن جون ڪچاريون هونديون هيون، پر هڪ ڏينهن ويٺو هو، صبح جو ٽائيم آهي، عصر جو.